السلام علیکم ویورز آک، امید ءِ کل جوان جوڑ مرورے۔ ای اٹ نما شہریار سرپرہ، کنتون اوار خلیل سرپرہ، اور دا ولاگ ءِ نن انت وجہ سے اسٹارٹ کرین، دنکہ نما کمپیئر ولی سرپرہ انتئے بتو دا ولاگ ءِ کنٹینیو کتو، انشاءاللہ دا ای نمے پاوہ مون مستی۔ داسہ دنکہ نم چارے بھلا عید خڑک ءِ، ہر انسان تینکہ قربانی ہلنگ کہ کائک۔ نن ہُرنگ اُن ہنسا اونا کہ ہُرنہ قربانی دا اوار کبین ءِ یا ارزان ءِ۔ داسہ ہندا نن کسری اسنہ، کنتون اوار خلیل سرپرہ اس، نن تینا شغل ات کرینہ، تینا فن ات کرینہ کہ یار اللہ ءِ کہ ننے ساہدار جوانو ریٹ اتیا ملے۔ اور کسری مسوسٹ بھاز ملاس، خلیل کنے داڑے فالودہ والا سے آ، دنکہ دا خنرے the special مستانہ فالودہ۔ دا فالودہ ءِ جوڑ کرے کہ پٹ یار ای ملاس اٹ کنے فالودہ وڑپک۔ داڑے خلک کنے چپل اس پائک ای نے ایتنگ it falooda, نی دیر نا رند اٹ تمانسک۔ خیر نن تینا شغل ات کرسا اسنہ، نن پارین شغل شغل اٹ کانہ، اللہ ءِ کہ ننے کہ ارے ساہدار مناسب ریٹ اسے آ ملے۔ داڑے بسک ننا فالودہ، فالودہ ءِ کہ چکاٹ سخت مزہ تس کنے، پائے ہائے ہائے، روح ئنا تعمیر مس۔ تو خلیل پارے، ای ہم چکیو تہ، گڑا روح نا تعمیر مریک یا مفک؟ کنا اسہ دو تو کٹ ئسکہ، ای داڑے خلیل سرپرہ ءِ پاریٹ کہ کنا کمک ءِ کرو، کنا کمک کرے، مکس کرے کنا فالودہ تے۔ دانا فالودہ بھاز سخت کنے مزہ تس، ای پاریٹ دانا اسہ کلپ اس لازمی کیوہ کہ دا فالودہ ءِ امر جوڑ کیک۔ اور دا کلپ ءِ تہ فالودہ غاک تہ بھاز زبردست جوڑ کریکہ، سخت مزہ تس کنے جوڑ کننگ تہ۔ اینو پگہ نا نوجوان تے کہ بھاز زبردست ءُ کاروبار اسے کہ او محنت کیرہ۔ دا اللہ چاہے صبح نا 9 بجہ غا کہ بسنے محنت کننگ کہ، گڑا دانا صلہ ءِ اللہ پاک ہنین کرو ایتو تہ۔ داڑے دا فالودہ غاک تہ جوڑ کریکہ، کنے دانا جوڑ کننگ ٹی سخت مزہ تس۔ داسہ خیر مون مستی کانہ ساہدار تا سیڈ آ، ساہدار تورنہ۔ ولدا داڑے بسن نن پڑی آ، پڑی کُنان ماشاءاللہ پڑی بھاز پر اسکہ، لیکن ننا والے یار خلیل جان اسل سیر کتوکہ۔ وخت اس بادرنگ والا سے آ سلیک اسکہ، وخت اس فالودہ والا سے آ سلیسکہ۔ کنے پائک کن دا بادرنگ ءِ نی، ای پاریٹ چلو صحیح، تینا ویورز آتے ہم نشان ایتیو تاکہ بادرنگ اس ہم مزیدار ءُ۔ ولدا اوڑان پد داڑے دا ساہدار تے خنان، ماشاءاللہ ساہدار داڑے ننے ملار، پنچ شش ساہدار داکان ننے ملار اور بھاز مناسب ریٹ تے ملار ننے۔ اور الحمدللہ داکان نن ساہدار تے کہ ہلکنک، ساہدار تے کہ ای دا حیران اسٹہ کہ داتے گاڈی ٹی امر تولفونک، گاڈی ٹی تولفین دانا مرغ آتے ہُربو، دا تو گاڈی ءِ فل ڈیمیج اس ایترہ۔ دا پگہ نا دے ای بش مسٹک اور ای پاریٹ چلو تینا ویورز آتے ساہدار تے ہم نشان ایتیو۔ دا ساہدار اس، دا ساہدار اس، دا ساہدار اسکہ، اسہ دا ساہدار اس، دا مدد نا ہلکوسہ مون انشاءاللہ ای تا خراس ءِ ہم نمے نشان ایتیوہ کہ دا خراس ءِ ہم نم ہُربو، اسہ دا ساہدار اس، دا خراس ءِ ہم ہلکوسنک۔ ماشاءاللہ بھاز مناسب ریٹ تے ہلکن دا خراس ءِ ننا، بھاز سادہ و مطلب شریف مزاج نا خراس اس۔ دا ساہدارک ننا اسرہ، دا ہیٹ کہ ای خناٹ ای پاریٹ دانا باڈی ٹی ماشاءاللہ بھاز زبردست ءِ، لیکن مون اس تہ بھاز چنکو۔ ای بھاز تنگ کریٹ کریٹ تی پائے یار ساہدار۔ اور داڑے سروالی تو ملانک اور اونا نن ولاگ ءِ کنٹینیو تخاسن۔ ای اونا چوٹ ات خناٹ، پہلے تینا چوٹ ات ہُراٹ ای پاوہ یار او مری وال ءُ دا کرے صابری ءُ۔ نم ویورز ءِ تینا ہرفیو کہ نمے صابری دوست ءِ یا مری وال۔ اور داڑے کنے ننا ولاگ اسٹارٹ اسہ پد دا بسنن نن پی ٹی وی بولان آ۔ پی ٹی وی بولان انتئے کہ خبر آتے خواننگ کہ بسوسس سروالی۔ تو ای پاریٹ تینا ولاگ اسٹارٹ ءِ نی کنتون اوار مرک۔ دا چوٹ ات ننا فیشن اسکہ، اونا مری وال اسرہ، کنا صابری اسرہ۔ تو انشاءاللہ ای دا سین نمے مون آ پاوہ کہ انتئے ولاگ تے بننگ it if سروالی۔ دا وجہ آن دا دوئی تے خنرے داڑے ڈیمیج مسنے، کریک مسنے۔ نم دعا کبو کہ اللہ پاک اودے صحت سلامت تخے۔ انشاءاللہ ولاگ آک بھاز مون ہم بریرہ، تینا دعا تیٹ اودے یات تخرے۔ فی الحال ای ارے ٹینشن ہلپیرے۔ اور داڑے بسن بابا جمالدینی تو ملنگ کہ تو ای پاٹ ولاگ تے نئے کنٹینیو قربانی نا بارہ ٹی، انتئے کہ چناؤ داتا ذہن ءِ نن ہرنک کہ داتے ہنداخہ معلومات ارے اف قربانی تا بارہ ٹی۔ دنکہ دادے خنرے بابا جی کنتون اوار تولوک ءِ، داسہ ای اوڑان ہرفیوہ کہ قربانی انتئے ضروری ارے۔ کہ انت وجہ سے قربانی کیرہ اور قربانی نا اصل وجہ انت ءِ کہ ہر انسان قربانی کیکک، دانا بارہ ٹی نی ننے تفصیل اٹ پا۔ انتئے کہ مونا ہر چنا اسکا the message کائے کہ چناک پہہ مریر کہ قربانی کننگ انتئے ضروری ارے۔ داسہ بابا جی نا ہرفنہ، بابا جی ننے تفصیل ٹی اسہ اسہ سوال نا جواب ءِ ننے ایتکک اور ننے دا ہم پائکک کہ قربانی کننگ انتئے ضروری ءِ۔ تو بابو داسہ ننا ہرفنہ بابا جی۔ ویورز آک، پہلا تو ای بھاز شکر گزار اٹ براہوئی پوائنٹ نا کہ او کنے ہیت کننگ نا موقع اس تسرک اور شہریار سرپرہ نا۔ تو قربانی نا نن دا ہیت کینہ کہ دا اسہ ننا حضرت، ننا نبی اسکہ حضرت ابراہیم علیہ السلام، دا اونا سنت ءِ، دا اونا عمل اسکہ۔ اودے بھاز وخت آن پد اولاد نصیب مسک، 84 سال نا عمر ٹی اودے اولاد نصیب مسک، اونا اونا پن ئس حضرت اسماعیل علیہ السلام۔ تو ہمو انت کہ او بھاز تینا نی سوچ کبو نم کہ اسہ بندغ اسے اخہ سال آن پد اودے اولاد نصیب مرے اور او تینا اولاد کہ اخہ مہر کروئی۔ تو ہمو انت کہ اللہ تعالیٰ نا دا حکم مس کہ نن نے ان، ننا دا دنیا ٹی ہرا گڑا ننے کل آن بھاز دوست ءِ، نن خوانہ کہ نی اودے قربان کر۔ نن اللہ تعالیٰ نا حکم اس کہ نی اودے قربان کر۔ تو حضرت ابراہیم علیہ السلام نا کہ کل آن کہ پسندیدہ انگا اور کل آن کہ عزیز انگا کہ اسکہ، ہرا بندغ اس کہ اونا مار اسکہ حضرت اسماعیل علیہ السلام۔ او اللہ نا حکم ءِ ہندن انت کتو، او پائے بس صحیح ءِ، ولدا او حضرت اسماعیل علیہ السلام ہندا بس قبول کرے کہ بس صحیح، کنا کل آن جوان انگا شخصیت حضرت اسماعیل علیہ السلام، ای اودے قربان کیوہ۔ تو بس او ہندا انت کہ ہنار، او ہمو راستہ غا ہنارہ کہ ہراڑے کہ اودے جاگہ ٹی قربان کروئی اسکہ، اسہ ماحول ہمور، اوڑے نیام اٹی او شیطان الگ الگ روپ اٹی بسکہ، او ارٹ ئکہ بہکائفیکہ۔ تو ولدا اوڑے حضرت اسماعیل علیہ السلام چنا ئس، او اخس لوگ خساکہ، ولدا او ہمو انت کہ داسہ ہم نن خننہ کہ ننا حاجیک ہرا کہ مکہ غا کارہ، اوڑے حج ئنا اسہ فرائض اس بریر کہ اوڑے ہموڑے او شیطان نا جاگہ غا ہراڑے کہ او انت مسنے کہ ہمو ٹائم پارہ کہ شیطان اسکہ، ہموڑے ڈوک خسرہ۔ داسکان کہ ننا حاجیک دا 4000 سال مست ئنا داسہ عمل اسے، او داسکان کہ نبھائفرہ۔ اور ہندن کہ اسہ وخت اس کہ حضرت اسماعیل علیہ السلام چنک اسکہ، حضرت بی بی ہاجرہ اور حضرت ابراہیم علیہ السلام نا او زائیفہ اسکہ، تو او ہمودے حضرت ابراہیم علیہ السلام حکم مس کہ نی تینا زائیفہ اور تینا مارے نی اسہ ویرانو جاگہ اس در۔ او تینا زائیفہ اور تینا مارے اسہ تو اسے نا انت آن پد اوکے سفر کرفے اور اوکے مکہ غا ایس۔ او ٹائم مکہ ٹی اوٹی خالی مشک اسرہ اور زیادہ تر او ریگستان آک اسرہ۔ اوٹی ہموڑے یلہ کرے اور تینا زائیفہ اور تینا مارے اور او ہموڑے مسہ دے اسکان او ارٹ ئس تو صرف دیر اسکہ کننگ کہ، اور ہرا ٹائم کہ دا دیر کہ ختم مسر نہ تو آن پد حضرت اسماعیل علیہ السلام اوغاکہ، او اسہ طلب کریکہ کہ ای ملاس اٹ۔ حضرت بی بی ہاجرہ ارا مش اسرہ چنکو چنکو، صفا مروہ۔ او صفا مروہ غان ہناکہ دا مش آن اے مش آ کہ ہناکہ کہ پہلا تو اسہ ای دیر ئس پٹیوکہ کنا چنا داڑے ملاسی آن کہو ہمو انت کہ داسہ کہ ورنا انت کرے۔ تو داسکان کہ نن خننہ کہ دا عمل اللہ تعالیٰ داخہ دوست بس کہ 4000 سال پد ہم داسہ ہم کہ ننا حاجیک کارہ او صفا مروہ نا فرائض ءِ ادا کیرہ۔ اور آب زمزم ہمو انت مس کہ او تینا، اونا حضرت ہراکہ چنا کہ ہوغک او تینا نت ئکہ ڈغار اٹ خلک تے، ہمو انت آن ہمو جاگہ غان اسہ دیر پیش تما اور ای دیر داسکان کہ او 4000 سال او دیر ختم مفک، داسکان کہ اودے مکہ والا کنیرہ، او بندغ آک حاجی حساب آ کارہ، او ولدا ہموکا تیرہ دارم تینا بندغ آتے کہ، لیکن او دیر آب زمزم 4000 سال پاک، شفاف اور او جوان ءِ۔ ہم ہندا ہیت اس کہ قربانی ننے کروئی ہرا تینا وس ئنا مطابق۔ نے تو وس ارے نی قربانی کر اور تینا انت کہ جوان قربانی اس کر اور بس ای ہندا پاوہ کہ قربانی نن ہر انسان کروئی تینا وس ئنا مطابق۔ اور قربانی نن تینا کہ دا چناک ہم بھاز دوست مریک، چناک کوشش کیرہ کہ نن، ہر چنا نن مریک کہ ننا بابا تے ننا قربانی اس تینا وس ئنا مطابق او خوش مریرہ۔ اور دا ایلو ہیت دا کہ نن قربانی نا ننے مسہ حصہ کروئی تمک۔ دا تو ایلو سمجھ کہ اسٹ اسٹ مریرہ تو قربانی نا فرائض سما کیک تے اور ایلو کل ءِ تینک تخک۔ دانا مریرہ مسہ حصہ، اسہ حصہ اس تینک تے، اسہ اس تینا غریب انگا رشتہ دار تخ اور ایلو کہ ہمو بندغ کہ ہراکہ نے تپیسہ اور ہراکہ وس اف اوکے تے۔ بس ای ہندا پائے خواہسٹ۔ جی ویورز آک، دنکہ نم خنارے بابا جمالدینی نمے تفصیل اٹ جواب ءِ تس۔ امید ءِ دا ویلاگ نمے بھاز جوان لگوئے اور کمنٹ it سر ولی سرپرہ کہ بھاز بھاز دعا کیرے کہ اللہ پاک اودے جوان جوڑ کے، سلامت تخے اور لائک، شیئر، کمنٹ است آن تینا دپیرے۔ اللہ نگہبان۔